بۇ ئۈچىنچى قېتىملىق يىغىلىشىمىز بولاپتۇ. بۈگۈن بايام داموللا ھاجىم دېگەندەك بىر تەبىئىي ئۇدۇل كەلدى بۈگۈنگە. ئەسلىدە تېخىمۇ بالدۇردىن باشلاپ ۋاقتى-ۋاقتىدا يىغىلىپ تۇرۇشىمىز كېرەكتى. ھەر قېتىم بىر يىغىلىش بولدى، ئەمما مەلۇم سەۋەبلەر بىلەن ھەر دائىم ئۈزۈلۈپ قالدى. شۇنىڭ بىلەن ئاساسلىق سۆھبىتىمىزنىڭ تېمىسى، بىرسى مۇشۇ دىنىي تېمىدىكى تەبلىغىمىز. يەنە بىرسى 10 مىنۇت، 15 مىنۇت ئەتراپىدا مۇشۇ ئائىلە تەربىيەسى ھەققىدە ئاتىلارنىڭ قىلىشقا تېگىشلىك ئىشلىرى، قىلماسلىققا تېگىشلىك ئىشلىرى ياكى ھازىرلاشقا تېگىشلىك سۈپەتلىرى، قېچىشقا تېگىشلىك يامان قىلىقلىرى دېگەنگە ئوخشاش نۇقتىلاردا بىر ئەركىن سۆھبەت قىلىشنى دېيىشىپ، شۇڭا ئورۇنلاشتۇرغانتۇق. شۇڭا سۆھبەتكە بۇرۇن قاتناشمىغانلىقىغا نىسبەتەن بۇنىڭ بىر ئارقا كۆرۈنۈشىنىڭ مۇشۇنداقراق بىر ئىش ئىكەنلىكىنى ئەسكەرتەي دەپ بۇنى دېدىم ئەمدى. مەن ۋاقىتنى چىڭ تۇتاي. مېنىڭ بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىم ئەمدى مۇشۇ ئائىلە تەربىيەسىدە، ئەمدى بۇ چەت ئەلدە ھازىر بىز ئاتا-ئانىلارنىڭ ئەڭ كۆڭۈل بۆلۈۋاتقان ياكى مەن ئەڭ كۆڭۈل بۆلسەم بولاتتى دەپ ئويلاۋاتقان ئىشىمىزنىڭ بىرسى مېنىڭچە مۇشۇ پەرزەنتلىرىمىزنىڭ بىر ياخشى تەربىيەلىنىشى بولسا كېرەك. پەرزەنتلىرىمىزنى دىنىي جەھەتتە ناھايىتى ياخشى، ئەدەپ-ئەخلاقى، ئەقىدىسى جايىدا بىر ئادەم قىلغۇمىز بار. مەكتەپتە ياخشى ئوقۇسىكەن، جىق نەرسىنى ئۆگەنسىكەن دەيمىز. قىسقىسى، پەرزەنتلىرىمىزدىن كۈتىدىغان ئارزۇلىرىمىز ئۇ قەدەر جىقكى، بەزىدە ئاشۇ ئارزۇلىرىمىزنىڭ كۆپلۈكىدىن بالىلىرىمىزنى تۇنجۇقتۇرۇپ قويىمىز ئەمدى. ئۇنىڭغا تېڭىپ. ۋە بەزىدە ئۇ ئارزۇلىرىمىزنى پەقەت ئۇلارغا تاڭماي، ئۇلارنى بەك بوشمۇ قويۇۋېتىمىز ئەمدى. دائىم مۇشۇ ئىككى قۇتۇپ ئارىسىدا لەيلەپ قالىمىز. ئەمدى بۈگۈن مېنىڭ تەكىتلەيدىغىنىم، ئاتا-ئانىلار، بولۇپمۇ دادىلار ئائىلە تەربىيەسىدە، يەنى پەرزەنتىنىڭ بىر ياخشى ئادەم بولۇش بولماسلىقى، يەنى تەربىيەلىنىشىدە ئەڭ نەزەردىن ساقىت قىلىدىغان، ھەتتا ئۇنى تەربىيەنىڭ ئىچىدىكى بىر مەزمۇن دەپ قارىمايدىغان. ھالبۇكى، ئەگەر ئۇ ياخشى قىلىنمىسا، يەنى نەزەردىن ساقىت قىلىنسا، باشقا بارلىق تەربىيەنىڭ ناھايىتى ئۈنۈم بولمايدىغان بىر مۇھىم بىر نۇقتا بار. ئۇ بولسىمۇ دادىلارنىڭ بالىنىڭ ئانىسى بىلەن بولغان مۇناسىۋىتىنى ناھايىتى ياخشى ساقلىشى. شۇڭا بىر دادىنىڭ بالىنى ياخشى تەربىيەلەيمەن دەپ، ئۇنى مەكتەپكە ئاپىرىش، ئۇستازلارغا بېرىپ، ئۇ بۇ قىلىشلىرىدىنمۇ بەكرەك، مېنىڭ قارىشىمچە، ئائىلە مۇھىتى بالىغا نىسبەتەن بىر خىل خۇشال-خۇراملىققا، ئىناقلىققا تولغان ئائىلە مۇھىتى بولماستىن، ئەكسىچە، دادا بىلەن ئانىنىڭ مۇناسىۋىتى ئائىلىدە ناھايىتى ناچار بولسا، ئېغىرى دائىم جېدەللەشسە، مەسىلەن، ئانا دائىم ئېرى تەرىپىدىن تاياق يېسە دەيلى، ئۇرسا ياكى ھاقارەتلەنسە ياكى ھەر دائىم بالىسى ئالدىدا مەسخىرە قىلىنسا، چۈشۈرۈلسە، قىسقىسى، ئەر بىلەن ئايالنىڭ مۇناسىۋىتى مەيلى نېمە سەۋەبتىن بولۇشىدىن قەتئىينەزەر ئەمدى. چۈنكى بىز مەلۇم بىر مۇناسىۋەت بۇزۇلغان ۋاقىتتا ھەممىمىزنىڭ يېتەرلىك باھانە سەۋەبلىرىمىز بار. مەن تەرىپىدىن ئەمەس، ئۇ تەرىپىدىن مۇشۇ ھالغا كەلدى دەيمىز ئەمدى. ھازىر ئۇنىڭ سەۋەبلىرىنى سۆزلەشنىڭ ھېچ قىممىتى يوق. نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، ئەگەر شۇنداقلا بىر ئىش ئائىلىدە يۈز بەرگەن ۋاقىتتا، بۇنىڭ ئەڭ چوڭ زىيىنىنى بالا تارتىدۇ. ئەڭ چوڭ زىيىنىنى بالا تارتىدۇ. ناھايىتى ئاددىي بىر نەرسىنى بىز چوڭ ئادەم بولۇش سۈپىتىمىز بىلەن بۇنداق بىر نەرسىنى تەسەۋۋۇر قىلايلى. مەسىلەن، بىز بىر كىتاب ئوقۇماقچى بولساق، ئەگەر بىزنى مەلۇم بىر ئىش غەم بېسىۋالغان بولسا، مەسىلەن، بىزنىڭ بىر قەرزىمىز بار، تۆلىيەلمەيۋاتقان دەيلى. ياكى ئۆينىڭ ئىگىسى ئۆيدىن قوپ دېدى دەپ بىر جېدەل قىلدى دەيلى. كىتاب ئوقۇساقمۇ كاللىمىزغا چۈشمەيدۇ، تاماق يېسەكمۇ سىڭمەيدۇ. يەنى ئا غەم بىزنىڭ روھىي ھالىتىمىزنى، پسىخىك دۇنيامىزنى پۈتۈنلەي ئېگىز-پەس قىلىۋېتىدۇ ئەمدى. خۇددى شۇنىڭغا ئوخشاش بىر بالا ئۆزىنىڭ بىر ئائىلىسىنى ئويلىغان ۋاقىتتا، مەكتەپتىن يېنىپ، ھەي، ئاشۇ ئۆيگە بارسام يەنە ئاشۇ جېدەل، يەنە ئاشۇ گەپ، ئانام مۇنداق دەيدۇ، دادام مۇنداق دەيدۇ دېگەن بىر ئائىلە مۇھىتى يارىتىلغان ۋاقىتتا، ئۇنىڭدىن كېيىن بىز ئۇ بالىغا، سەن دەرسنى ياخشى ئۆگىنەلمىدىڭ، قۇرئاننى ياخشى يادلىمىدىڭ، ياخشى ئادەم بولمىدىڭ دەپ قاقشىغىنىمىزنىڭ ھېچقانداق ئەھمىيىتى يوق. بىر ئادەمنىڭ ئۆسۈپ يېتىلىشى خۇددى بىر باغدىكى ئۆسۈملۈكنىڭ ئۆسۈپ يېتىلىشىگە ئوخشايدۇ. بىر ئۆسۈملۈكنىڭ ئۆسۈپ يېتىلىشى ئۈچۈن باغۋەن بۇنىڭغا قانداق قىلىدۇ؟ بىر ياخشى بىر تۇپراققا تىكىدۇ ئاۋۋال. ئانىڭدىن كېيىن ئۇنى ئوغۇتلايدۇ. ئۇنى سۇغۇرىدۇ. ئۇنى پات-پات پۇتاپ تۇرىدۇ. ئانىڭدىن كېيىن يېتەرلىك ئاپتاپ بولۇشى لازىم. ۋە ئازلا كېسەل تەگسە دورىلىشى كېرەك. يەنى ئاددىي ئېيتقان ۋاقىتتا بىر گۈلنىڭ ئېچىلالىشى، بىر مېۋىنىڭ مېۋە بېرىشى ئۈچۈن ئۇ يۇقىرىدا مەن دېگەن بىر قانچە خىل ئوزۇقلۇقنى ئۆز ۋاقتى ۋە تەرەلىدە ئۆز مىقدارىغا، ئېھتىياجىغا لايىق تولۇقلىيالىشى كېرەك. ئەگەر بىر باغۋەن ناھايىتى ياخشى تۇپراققا تېرىپ قويدۇم، سۇغۇرۇپ قويدۇم، ئەمدى بۇ ئۆزى مېۋە بولۇشى كېرەك دەپ، ئۇنىڭ كېيىنكى باشقا ئېھتىياجلىرى بىلەن كارى بولمىسا، مەسىلەن، ئۇ ئاپتاپتا قالدىمۇ، قالمىدىمۇ، ئۇنىڭغا قۇرت چۈشتىمۇ، چۈشمىدىمۇ دېگەنگە ئوخشاش باشقا مەسىلىلەر بىلەن كارى بولمىسا، گەرچە ئۇنى ناھايىتى ياخشى تۇپراققا تىككىنى بىلەن، ئۇرۇق ناھايىتى قىممەت سورتلۇق ئۇرۇق بولغىنى بىلەن، ئۇ يەنە كۆڭلىدىكىدەك مېۋە بەرمەسلىكى، كۆكلىمەسلىكى مۇمكىن. بالىنىڭ ئېھتىياجىمۇ شۇنىڭغا ئوخشايدۇ. بىز ئويلايمىز، ياخشى مەكتەپكە بەردىم، ياخشى ئۇستازغا تۇتۇپ بەردىم. ئەمدى نېمە دەپ بۇ ياخشى بولمايدۇ دېسەك توغرا ئەمەس. ئۇنىڭ ياخشى ئۇستازى بولۇشتىن باشقا، ئەڭ مۇھىمى، ئۇنىڭدىنمۇ مۇھىمى، بىر ئىناق ئاتا-ئانىسى بولۇشى كېرەك. ئۇ ئائىلە، ئۇ بالىغا نىسبەتەن بىر خۇشاللىق بېرەلەيدىغان بىر ئوچاق بولۇشى كېرەك. ئەگەر ئۇنداق بولماي قالسا، بۇ ھەقتە، بۇ پسىخولوگىيە، پېداگوگىكا، يەنى مائارىپ ئىلمى ساھەسىدە توننىلاپ تەتقىقات ماقالىلىرى بار. مەن بۇنىڭ ھېلىقى تەتقىقات نەتىجىلىرىنى بۇ يەردە تەپسىلىي سۆزلەپ بېرىشكە ۋاقىت يەتمەيدۇ. ئەگەر ئىناقسىز ئائىلىدە چوڭ بولغان بالا، يەنى ھەر دائىم ئانىسى ۋە دادىسى جېدەللىشىدىغان ئائىلىدە چوڭ بولغان بالا، ھەتتا بەزى تەتقىقاتلاردا دائىم، يەنى ئەر بىلەن ئايالنىڭ جېدەللىشىش نىسبىتى ئىنتايىن يۇقىرى ئائىلىدە چوڭ بولغۇچى بىر بالا، ئۇ ئەر-ئايال ئاجرىشىپ كېتىپ، يا دادىسىنىڭ يا ئانىسىنىڭ يېنىدا چوڭ بولۇشى بەكرەك پايدىلىق دەپ قارايدىغانلار بار. چۈنكى ئۇ خىل مۇھىت قانداق مۇھىت؟ بالىغا نىسبەتەن قاچان يامغۇر يېغىشى ياكى بوران چىقىشىنى ئۇققىلى بولمايدىغان مۇھىتتا، ئادەم سىرتقا چىققان ۋاقىتتا چاپان كىيىۋالايمۇ ياكى ئېلىۋالايمۇ، كۈنلۈكنى تاشلايمۇ، ئالايمۇ دەپ بىلەلمەي قالىمىز يا. خۇددى شۇنىڭغا ئوخشاش، بالا ئۆزى پسىخىك جەھەتتىن ئۇ خىل ئۆزگىرىشچان ئائىلە مۇھىتىدا تەڭشىيەلمەيدۇ. دادام ھېلى ئاچچىقلارمۇ، ھېلى ۋارقىرارمۇ، ھېلى ئۇرۇپ كېتەرمۇ دېگەنگە ئوخشاش ما خىل ۋەھىمە. ھېلىقى ئۇيغۇردا ناھايىتى ياخشى بىر ماقال-تەمسىل بار، «ئۇرغاندىن چىينىگەن يامان» دېگەن. بۇنىڭ مەنىسى نېمە؟ بىر ئۇرۇۋاتسا، تاياق يېدىم دەپ قارايدۇ. ئەمما ھېلى ئۇرارمىكىن، ئەتە ئۇرارمىكىن، بىر تىللارمىكىن دېگەن ما مۇھىت پسىخىك جەھەتتىن بىزنى پەۋقۇلئاددە تۈگەشتۈرىدۇ، بالىنى. بۇنى تېخىمۇ تېتىپ بېقىش ئۈچۈن بىز ۋەتەندىكى سەرگۈزەشتىمىزنىلا ئەسلەپ باقساق بولىدۇ. تۈرمىدىن چىققان نۇرغۇن كىشىلەر مۇنداق بىر گەپنى قىلىدۇ. تۈرمە بېرىپ بولساق ئانچە قورقۇنچلۇق ئەمەس. ھەممىدىن ئاشۇ پەيچۇسودا يېتىپ، مۇشۇ كېسىلدى دېگەن خەۋەرنى ئېلىپ بولغۇچە بولغان ۋاقىت دەيدۇ. نېمىشقا؟ 5 يىل كېسەرمۇ، 10 يىل كېسەرمۇ دېگەن ما ۋەھىمە ئېنىق كېسىلدى دېگەن خەۋەرگە قارىغاندا روھىي جەھەتتىن ناھايىتى ئېزىدۇ. خۇددى ئوخشاش بىزنىڭ مەسىلە ۋەتەندە ھېلى تۇتۇپ كېتەرمۇ، ھېلى تېلېفون قىلارمۇ، بىر ناتونۇشتىن تېلېفون كەلسە، ئىشىكنى بىر ناتونۇش قاقسا، ئاخىرقى يىللاردا قانچىلىك ۋەھىمىگە چۈشتۇق. بىز بالىمىزنى قانداقمۇ ئۆزىمىز قورققان، ئۆزىمىز ياخشى كۆرمىگەن شۇ مۇھىتتا چوڭ قىلىشنى خالايمىز. شۇڭا بۇ جەھەتتە ھېلىقى دادىلار پەۋقۇلئاددە دىققەت قىلىشى لازىم. چۈنكى دادا بىر رەئىس بولۇش سۈپىتى بىلەن ئائىلىدە. بىز ئوغلى، چوقۇم ئاشۇ خوتۇن مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇڭا مېنىڭ ئاچچىقىمنى كەلتۈردىچۇ، شۇڭا مۇشۇنداق قىلىپ سالىمەن دەيمىز ئەمدى. بۇ ئۆزىمىزنى ئالداشتىن باشقىغا يارىمايدۇ ئەمدى، ئەمەلىيەتتە. بايام دېگەندەك، مەيلى نېمە سەۋەبتىن بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ جېدەل-ماجىرا، بۇ خىل ئائىلىدىكى سوغۇق مۇھىت بىزنىڭ بالىلىرىمىزنى تۈگەشتۈرىدۇ. دەرسىنى ياخشى ئوقۇيالمايدۇ، پسىخىك جەھەتتىن ياخشى يېتىلەلمەيدۇ. ئەڭ مۇھىمى، بۇ بالىلار ئىجتىمائىي مۇناسىۋەتتە كېيىن چوڭ بولغاندىن كېيىنمۇ خۇددى بىز ئەر-ئايال ئوتتۇرىسىدا مۇناسىۋىتىمىزنى بىر تەرەپ قىلالمىغانغا ئوخشاش، بۇ بالىلارمۇ باشقىلار بىلەن دوستلاشقاندىمۇ، خىزمەتداشلىرى ئارىسىدىمۇ، ھەتتا تىجارەت قىلسىمۇ، كېيىن ئۇنىڭغا يا خوتۇن ئېلىپ بەردۇق ياكى ئەرگە بەردۇق دېسەك، مۇشۇ ئەر-خوتۇن ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىمۇ ياخشى بىر تەرەپ قىلالمايدىغان، شۇ مۇناسىۋەتلەرنى ياخشى ئانالىز قىلالمايدىغان ئادەم بولۇپ قالىدۇ. چۈنكى ئۇ ئائىلىدىكى مۇھىتنىڭ ناھايىتى چوڭقۇر تەسىرىگە ئۇچرايدۇ. ئەمدى بۇ نۇقتىدا ھېلىقى دادىلار ساقلىنىدىغان مۇنداق بىر قانچە ئېغىر خاتالىق بار. بالىنىڭ ئالدىدا بىز بىلىپ بىلمەي قىلىپ تاشلايدىغان ۋە بالىلارغا ناھايىتى زىيانلىق. بىرسى، بالا بار يەردە، ئەمدى نورمالدا ئۇرماسلىق لازىم. ئەمما بالا بار يەردە چوقۇم ئۇرماسلىق لازىم. چۈنكى بالا ئۇنى كۆرمەسلىكى لازىم. بالا بار يەردە ئۇرماسلىق لازىم. ئەلۋەتتە، بالا بار يوق يەردە تازا ئۇرۇش لازىم دېگەن گەپ ئەمەس ماۋۇ. بۇ جەھەتتىكى شەرىئەتنىڭ ئەھكامىنى ھەممەڭلار بىلگەچكە مەن تەكرارلاپ ئولتۇرمىدىم. چۈنكى بەزى ۋاقىتتا ئاچچىقى كەلگەن ۋاقىتتا ئەر كىشىنىڭ بالا بارمۇ يوقمۇ دېمەي، ھېلىقى چاچرايدۇ ئەمدى. بۇ بالىغا نىسبەتەن ناھايىتى ئېغىر پسىخىك زەربە. بالىغا نىسبەتەن. مەسىلەن، ئەمما ئەگەر ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، شۇ چاغدىكى بالاڭلارنىڭ چىرايىغا شۇنداق قاراپ باقساڭلار، بالىنىڭ چىرايىدىكى ئاشۇ ۋەھىمە، ئاشۇ قورقۇنچ، ئاشۇ بىئاراملىق، ئاشۇ ئامالسىزلىق يۈرەكنى ئېزىدۇ. ئىككىنچىسى، يەنە بالا بار يەردە ئەرلەر ئانىلارنى ھۆرمىتىنى قىلىش لازىم. ئانىلارنى كەمسىتمەسلىكى، چۈشۈرمەسلىكى لازىم. مەسىلەن، بۇ ئەھۋال دېيىلگەن ۋاقىتتا نۇرغۇن ئەرلەر ئويلايدۇ، بىز ئۇنداق قىلمايمىز دەيدۇ. ئەمما بۇنداق دىققەت قىلىڭ، كۆپىنچە ۋاقىتتا ياكى بەزى چاغلاردا ئۆيدە، مەسىلەن، مەلۇم بىر سۆزگە ئانىلار قاتناشسا ياكى مەلۇم ۋاقىتتا بالىلار بار يەردىلا، سەن ئارىلاشمىغىنە، سەن نېمە بىلەتتىڭ؟ سەن مۇشۇنچىلىكنىمۇ قىلالمىدىڭ، مۇشۇنچىلىكنىمۇ بىلەلمىدىڭ دېگەندەك ئانىنىڭ ئىقتىدارىغا ياكى كىشىلىكىگە نىسبەتەن قاتتىق تېگىدىغان مۇنداق ئېغىر گەپلەرنى قىلىمىز، ئىشلىتىمىز. ئۇنىڭغا ھەرگىز تارتىنمايمىز. مەن ناھايىتى جىق ئائىلىدە، ھەتتا باشقىلار بار يەردە، بالا بار يەردىغۇ ئەمەس، مېھمانلار بار يەردىمۇ مۇنداق گەپ سۆزگە ئارىلاشقان ۋاقىتتا، سەن ئىشىڭنى قىلە ياكى سەن بىلمەيسەن دېگەندەك گەپلەر بىلەن ئايالنى ئازارلاش خېلى ئومۇملاشقان بىر ئادەت دەپ ئويلايمەن. بۇ بالىغا نىسبەتەن قانداق بىر ئۇچۇر بېرىدۇ؟ بۇ ئانىنىڭ بالا ئالدىدىكى ئوبرازىنى، ئېتىبارىنى زېدىلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز ئۈمىد قىلىمىز، سەن بالاڭنى باشقۇرالمىدىڭ. ئۇنىڭدىن كېيىن ئۇ بالا ئانىسىنىڭ گېپىنى ئاڭلىمايدىغان بولىدۇ. ئەمەلىي گېپىنى ئاڭلىمايدىغان قىلىپ قويۇشقا بىز دادىلار ئەمدى بىلىپ بىلمەي ھەسسە قوشقان بولىمىز. چۈنكى ئانىنىڭ ئىناۋىتىنى يەرگە ئۇرۇش ئارقىلىق بالىنىڭ كۆز ئالدىدا، بۇ گېپىنى ئاڭلىساممۇ ئاڭلىمىساممۇ بولۇۋېرىدىكەن دېگەن تۇيغۇغا بىز ئەكىپ قويىمىز. ئۈچىنچىسى ئەمدى مۇنداق مەسخىرە قىلماسلىق. مەسخىرە قىلماسلىق، ھاقارەتلىمەسلىك، ئۇرماسلىق، كەمسىتمەسلىك. ھەم مانا بۇ ئىش ئەمەلىيەتتە ئىسلام بىزنى چەكلىگەن ئىشلار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ھەدىسىدە، ئىمان جەھەتتە ئەڭ مۇكەممەل بولغىنىڭلار، ئەخلاقىڭلار ئەڭ گۈزەل بولغىنىڭلار. ھەدىسنىڭ ئارقىسىدىلا، خىيارۇكۇم لىنىسائىھىم. سىلەرنىڭ ئاراڭلاردىكى ياخشىلىرىڭلار ئاياللىرىڭلارغا ياخشى بولغىنىڭلار. يەنە بىر مەتىندە بۇ ھەدىسنىڭ ئائىلەڭلار ئۈچۈن ياخشى بولغىنىڭلار دەپ كەلگەن. ئەمدى ئاياللار ئۈچۈن ياخشى بولۇش، ئۇلار ئۈچۈن ياخشى مۇئامىلە قىلىش دېگەنلىك. ئەمدى بىز ئويلاپ، ئوبدان قۇسقىنى تويغۇزۇپ قويدۇم، كىيىمىنى بەردىم، ئۆيدە خەرۋالدىم چىقىرىۋاتماي، يەنە نېمە گەپ ئەمدى دېسەك، ماۋۇ ھېلىقى بىر ئىنسانغا قىلغان مۇئامىلىنى ئەمەس، ئېغىلدىكى قوي-كالا قىلغان مۇئامىلىنى قىلغانلىقىمىز ئەمدى. مەسىلەن، بىر قويغا نىسبەتەن، ھەي، سېنىڭ ھەلىپىڭنى بەردىم. ياخشى بىر ئېغىلدا قويۇۋەتمەي باقتىم. يەنە نېمە دەپ ئەتىگەندىن كەچكىچە مەرەيسە دېگىلى بولىدۇ. ئەمما بىر ئىنسانغا نىسبەتەن بىر ئەر، مەن بۇنىڭ قۇسقىنى تويغۇزسام، ئاز-تولا پۇل بەرسەم، ئۆيدىن چىقىرىۋاتمىسام، يەنە نېمە دەپ غەلۋە قىپتۇ دېگەن گەپ، مانا ئىنسانغا تۇتقان مۇئامىلە. چۈنكى ئىنسان نېمە بىلەن ئىنسان؟ ئىنسان جىسمى بىلەن ئەمەس، روھى بىلەن ئىنسان. ئۇنىڭ ئىنسانلىقى بەدىنىدە ئەمەس. بىز بەدەن نۇقتىسىدىن ئېيتساق، ئەگەر بىزنى خىمىيەۋى جەھەتتىن پارچىلىساق، بىزنىڭ بەدىنىمىزدىكى خىمىيەلىك ئېلېمېنتلار بىر قوي، كالا، چوشقىنىڭ بەدىنىدىنمۇ ئوخشاش چىقىدۇ. ئوخشاش قان چىقىدۇ، ئوخشاش باشقا شۇ تاراق-تۇرۇق خىمىيەۋى ئېلېمېنت ھەممىسى چىقىدۇ. ئەمما بىزنى ئۇلاردىن ئۈستۈن قىلغان نەرسە بىزنىڭ روھىمىز. ئۇنداقتا بۇ ئارقىلىق مەن نېمە دېمەكچى؟ ئەرگە نىسبەتەن ئايالىغا ياخشى مۇئامىلە قىلىش قىلماسلىق، ئۇلارنىڭ جىسمانىي ئېھتىياجىنى يېتەرلىك قاندۇرۇش بىلەنلا ئەمەس، بەلكى ئەڭ مۇھىمى، ئۇلارنىڭ مەنىۋى ئېھتىياجىنى، ئۇلارنىڭ مۇھەببەت، سۆيگۈ ئېھتىياجىنى، ھۆرمەت ئېھتىياجىنى، ئۇلارنىڭ بىر بىلىمگە ئىنتىلىش، ئۆگىنىش ئېھتىياجىنى ۋە ئىجتىمائىي ئېھتىياجلىرىنى قاندۇرۇش، ئانىڭدىن كېيىن ئۇلارنى ئادەم ئورنىغا قويۇپ تۇرۇپ، ئۇلارغا ھەقىقىي ئادەملىك مەنىسىدە تۇرۇپ مۇئامىلە قىلىش. مانا مۇشۇ مۇئامىلە قىلغان ۋاقىتتا ئانىڭدىن كېيىن بىز توغرا مۇئامىلە قىلغان بولىمىز. مېنىڭچە، بەلكى مۇشۇنداق بولغان ۋاقىتتا ياخشى مۇئامىلە قىلىش دېگەننىڭ ماھىيىتىگە يەتكەن بولىمىز. ياخشى مۇئامىلە قىلىش ئىنتايىن ئابستراكت بىر ئۇقۇم. ئابستراكت ئۇقۇم. زادى نېمە ياخشى؟ زادى نېمە ياخشى؟ مېنىڭ شۇنىڭ ئەڭ تۆۋەن ئۆلچىمى، ئۇنىڭ ھېلىقى يۇقىرى ئۆلچىمى جىق ياخشى ئىش قىلىش. ئەمما ئەڭ تۆۋەن ئۆلچىمى يامانلىق قىلماسلىق. ئەڭ تۆۋەن ئۆلچىمى يامانلىق قىلماسلىق. پەيغەمبىرىمىز بىر ھەدىسىدە دېگىنىدەك، بىر مۇسۇلمان باشقىلار ئۇنىڭ تىلى ۋە قولىدىن ئەمىن بولغان كىشى دېگەن. خۇددى شۇنىڭغا ئوخشاش، ئەگەر بىزنىڭ ئايالىمىز بىزنىڭ قولىمىز ۋە تىلىمىزدىن ئەمىن بولالمىسا، دېمەك، بىز ياخشى مۇسۇلمان ئەمەس. يەنە قايتىپ كەلسەك، ئەمەلىيەتتە مېنىڭ يۇقىرىدا دېگەنلىرىم دەل مۇشۇ ھەدىسنىڭ ئائىلىدىكى بىر ئىجرا قىلىنىشىنىڭ بىر تەپسىلى. دېمەك، بىز بىرىنچى قېتىملىق دەرس سۆزلىگىنىمىزگە ئوخشاش، ئىسلام ئەخلاقىغا رىئايە قىلغان بىر ئەر، بىر دادا بولساقلا، يەنە ئائىلە تەربىيىسىنىڭ بىز 70-80% مەزمۇنىنى ھېلىقى ئۆزىمىز ئاپتوماتىك ھالدا قىلغان بولىمىز. شۇڭلاشقا بىز مۇشۇنى نەزەردىن ساقىت قىلمايلى. بالىلىرىمىزنى ياخشى مەكتەپتە ئوقۇتۇش، ياخشى ئۇستازغا ئاپىرىپ بېرىش دېگەنگە ئوخشاش بالىلارغا بىلدۈرۈش ۋە ئۆگىتىش خاراكتېرلىك پائالىيەتلەرگە ئەھمىيەت بەرگەن ۋاقتىمىزدا، بىز ئائىلە مۇھىتىمىزنىڭ ئىناق ۋە خۇشاللىقىدىن ئىبارەت ما نەرسىگە كاپالەتلىك قىلمىساق ۋە بۇنىڭغا جان جەھلىمىز بىلەن تىرىشمىساق، يەنە ئوخشاش ئۇتتۇرۇۋېرىمىز. قانداق بالىلار ئائىلىسىگە قايتىشنى خالىمايدۇ؟ ھەممىمىز بىلىمىز. ھازىر نۇرغۇن مەسىلىگە دۇچ كېلىۋاتىمىز، ئاڭلاۋاتىمىز. مەسىلەن، ئىستانبۇلدا، ئىستانبۇلدىلا ئەمەس ئەمەلىيەتتە. كېيىن ئاستا-ئاستا، ئاللا ساقلىسۇن، بالىلىرىمىز 16، 17 ياشقا كىرگەنسېرى نۇرغۇن بالىلىرىمىزنى كوچىدىن ئەكېلەلمەيۋاتىمىز. نېمىشقا قايتمايدۇ؟ كىمنىڭ خۇشال-خۇراملىققا توشقان بىر ئائىلىگە قايتقۇسى يوق؟ ئەسلى بىر ئىنساننىڭ قايتىدىغان بىر يېرى بولىدۇ، يەنى ئائىلىسى. ئۇ قايتىشنى خالايدۇ. ئەمما بارسام، يەنە شۇ جېدەل، ئانامنىڭ ۋارقىراشلىرى، دادامنىڭ جارقىراشلىرى، ئىككىسىنىڭ ۋارقىرىشلىرى دېگەن نەرسىنى كۆز ئالدىغا كەلتۈرگەندىن كېيىنلا قايتىشنى خالىمايدۇ. يەنى قايتقۇسىز بىر ئائىلە قۇرۇش بىر مۇسۇلماننىڭ ئىشى ئەمەس. شۇڭا بۇنىڭغا قانداق قىلساق قىلدى؟ ئەمدى ئۇنىڭ قانداق قىلغاندا مۇناسىۋەتنى ياخشىلايمىز دېگەن مەزمۇن پۈتۈنلەي ئايرىم بىر تېما ئەمدى. ئۇنىڭدا ئىنشائاللا كېيىن باشقا توختىلارمىز ئۇ ھەقتىكى. ئەمما ھېچ بولمىسا ئەڭ مۇھىمى بۇ ئائىلە تەربىيىسىدە ئۆگىتىش، يادلىتىش خاراكتېرلىك ئىشتىنمۇ باشقا، ئەر بىلەن ئايالنىڭ ئوتتۇرىسىدىكى بۇ مۇناسىۋەتنىڭ نەقەدەر ھەل قىلغۇچ ۋە بەلگىلىگۈچ رول ئوينايدىغانلىقىنى ھېچبىر زامان ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىم. ھەتتا بۇ ھازىر مەن دېگەندەك باشقا نۇرغۇن نەرسىلەرنىڭ ئالدىدا. بالىلىرىمىزنى بولۇپ پسىخىك جەھەتتىن ساغلام يېتىلىشى، بالىلىرىمىز چوڭ بولغان ۋاقىتتىمۇ باشقىلار بىلەن بىر ئوڭۇشلۇق، مۇۋەپپەقىيەتلىك مۇناسىۋەت قۇرالايدىغان ئىقتىدارغا ئىگە بولۇشى دەل ئائىلىدىكى ئەر-ئايالنىڭ ئۇلارغا كۆرسەتكەن مۇناسىۋەتتىكى ئىش-ھەرىكەتلىرىگە ئاساسەن ئۆزلەشتۈرۈلىدۇ ۋە شەكىللىنىدۇ. ئاللا ھەممىمىزنى ئۆز ئائىلىسىگە، ئايالىغا، بالىلىرىغا شۇ ئىسلام كۆرسەتكەن ئەخلاق بىلەن مۇئامىلە قىلالايدىغان ئەخلاقنى ھازىرلاشقا نېسىپ قىلسۇن. ئامىن. ھەممىڭلارغا رەھمەت.